جیویں میݙی اکھ دا نور اے توں، جیویں میݙی اکھ دا نور اے توں، جیویں میݙی اکھ دا نور اے توں، حیا نور اے توں، ایویں میں تیݙی اکھ دا نور ہوواں۔ جیویں تیݙے توں مجبور ہاں میں، توں میݙے توں مجبور ہو۔ توں سکدا میݙے ݙیکھݨ کیتے۔ تیݙی اکھیں توں جے میں دور ہوواں، کیویں ہاں توں وار زوار پٹیندن، تیکوں اے احساس ضرور۔ دل کتے کھڑا۔ صاحب، کالو وی فرمائش تے پھردا ودے نے سویل دا، جیڑھا چکر ہے۔ سکی نچ نچ رقص کریندی۔ جݙاں تانگھ دی پینگھ ٹنگیج ونڄے۔ جیویں غلام عباس بکھر۔ اے معجزہ اکھیں چوں ہنج نکلے۔ ول پلکیں نال جھلیج ونڄے۔ او جڳ دے جیویں جڳا جیویں۔ جیندی آس دا سدھ مندریج ونڄے۔ تیݙی دید توں، تیݙی راہ توں دید ہٹاوݨی نئیں۔ اوئے بھاویں طارق اکھ مکھیج ونڄے۔ تیݙی راہ بھلیندے یار توں شام تھی ڳئی۔ سارے جتنے بھی معزز مہمان آئے ٻیٹھے ہن، اساں انہیں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ ملک صاحب، اڄ کالو نچدا کھڑی۔ کالو کتھے؟ کالو اورتے آ۔ آپ گودا سݙدا پئی، ایݙو لالا۔ ہاں، نہیں، ساݙا کالو یار، ساݙا یار ہے، ملک صاحب دے بابا ہے۔ ملک صاحب ہے کہ میری کبینہ کوں لازمی سنبھالا ݙیوی۔ ہاں، اے طبلے والا نواں ہے۔ کتھے سہی؟ اے نواں ہے طبلے والا۔ ہاں، طبلے والا تے ساݙے کولوں ملک صاحب صحت مند کینا ہے۔ اے اٹھاؤ، ان سائیں اٹھاؤ کینا ہے۔ جی، جی، اٹھاؤ، اٹھاؤ۔ ݙیکھ بھائی جان، طبلے والا تیݙا جیویں تازی موت بھگتا ہی ٻیٹھا ہوئے۔ ایسے ہی، او شودے دے کمزوری کولوں ݙاند اڳتے آندے پئے۔ نہیں، نہیں، اس وچ کوئی شک نہیں، بہت لمبا ہے۔ جیڑھے بندے توں طبلے والے نال لیندے، ساݙے گھر اچ ٹوکے والا مشیناں لڳیاں کھڑے۔ شالا نظر نہ لڳے۔ اے ایݙو تیݙا عملہ ہے، ایݙو ݙیکھے ملک صاحب دا ہے۔ اے ساݙے چیئرمین صاحب دا عملہ ہے، ݙیکھ تیݙے سامݨے۔ اے جے کلر توں ݙس۔ ہاں جی، اے پکا کلر ہے نا ماموں جی؟ اے کالو مائی۔ ایندے اتے، جیندے اتے کھمڑ ہلاک کر کے آندی ہے۔ ݙیکھو خدا، بھائی جان، اے ݙٹھی؟ جی، جی۔ جی ہاں۔ اے یکا سرحد تک چیئرمین صاحب دا اخبار ایہو ورتیندی۔ ٻال روڈ توں روندے ٹپدے۔ ہاں، توں ݙس، جیڑھی منجھ کھڑی، او تھنے مرو نہ سنگسی۔ ایسے۔ اے او کلر ہے، خان جی، کالو سدھا تھی کر کو دادا بھائی۔ ایسے نہیں۔ ایسے اتھاں صرف سوہرے دے اتے حسن ہی کالو مکا سکی۔ حقیقت ہے، اے واحد کالو ہے جیندا دائی موکھا ہی چھوڑ ڳئی ہے۔ بھلا ملک صاحب، زبان والے پاسوں پتہ ونڄ لڳدے انسان ہے۔ اے میرا شاگرد نے ڈاؤن سہی۔ اے ڈاؤن میرا شاگرد ہے، جیکوں گھر والے کمبر پل تک رسا گھت کے ٻیندے وٹراں دے گݙاں دے اچا کہیں نہیں ݙتا۔ محمد دین بزدار صاحب، اے میرا ڈاؤن شاگرد ہی، دین محمد۔ اے قسمت نال مچھاں ݙٹھے نہیں، جیویں پوئٹر کتے دا پوچھ ہوندے گودا۔ اے ݙیکھ، جے بچے کوں ہنگڑا چڑھیا کر رہندے۔ اے وی تہاکوں کیشے سݨواوݨ چاہسن، ہݨے سݨویسن۔ اے ہݨے سݨویسن تہاکوں۔ گودا اے تہاکوں 2 منٹ میرا شاگرد ݙیسی۔ اے کالو خان، کالو، اڄ کالو بھائی اپݨا تازہ مچھے کوں ٹک لا کے آیا کھڑی ہے۔ ہیں؟ ماموں جی خیر ہے یار، کیڑھا کہ کالو اتھاں سوہریاں جمعہ نماز پڑھیندے۔ کالو کوں چا تھیندا پئے، تیرے سامݨے دی ڳالھ ہے، میݙے اڳے نال ہوندا پھیرا دے۔ اے سمجھ گھر دا جنریٹر ہے۔ ݙیکھ جی روڈ تے لوک والا ڈرم کھڑا رہندے۔ اوئے، مطلب بھائی جان، ہک منٹ، شارٹ کٹ ݙوہڑا۔ اے جیڑھے ساݙے پاکستانی ویندن سعودیہ، اے پاکستانی ویندن سعودیہ۔ جیڑھے ساݙے پاکستانی سعودی عرب وچ اتھاں تاں ہونڈے تے ولیاں نال شلواراں تے ٹھاکا ٹھوکی۔ بھلا جیڑھے ولدن اتھاں، جیڑھے زیادہ تر کم نہیں کر سڳدے، او اتھاں پنݨ شروع کر ݙیندن سعودی عرب وچ۔ الله لهذا وإذا مسكينا من ليلة القدر الحرام من وإذا يتيم الزكاة. الله لهذا وإذا مسكينا من وإذا ريالات البينا. الله لهذا وإذا مسكينا من بنات اليتيم۔ دس ݙوجھا سٹیپ چھوڑو۔ جیڑھے سائیں زیادہ تر او لوگ ݙوجھا سٹیپ ݙکھیندے ہیں سائیں۔ چھینا صاحب، اساں روز روز مخلوق کوں نہیں ٹکردے زیادہ تر۔ اللہ پاک اللہ دے دے سکیا اللہ کے نام پہ۔ اللہ پاک اللہ دے دے سکیا، اللہ پاک اللہ۔ ہݨ مثلاً دوسرا کوئی ہونڈے والا آ ڳیا، بابا جی ادھر آؤ، پیسے لے جاؤ، انہیں کولوں جاݨ دا کیڑھا سٹیل ہے۔ اللہ پاک اللہ دے دے سکیا اللہ کے نام پہ۔ اللہ پاک اللہ دے دے محتاجے، دے دے سکیا۔ ہݨ تریجھا سٹیپ ہے سائیں، زیادہ تر روڈیں دے بیک سائیڈ دے اتے بھکاری پندے ودے ہوندن، او تہاکوں ݙکھیندے ہیں سائیں۔ اے دے دے سکیا۔ ہیلو، ہیلو۔ ٹھیک ہے، ہاں، بابا جی، تاڑی مار چھوڑو، میں بھائی جان، ہاں، شروع کرو دے پیسے پر، ٻہہ ونڄو، مار کے، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ ہاں، ٹھیک ہے تے ملک صاحب، ہک منٹ۔ ہاں جی، ہک منٹ۔ جی، جی۔ چیئرمین صاحب، اعتبار کر، سمجھ نہیں لڳدی، اتھاں ساݙے پاسے تے ایجھی دھند کھڑی ہے، ٻاہروں ویندے اپݨی پنی دے متے رہندے ہیں۔ کوہیڑ اتنی ہے، خدا دے بندے، گھر اچ اے پتہ نہیں لڳدا، اپݨا ٻیٹھے، اوپرا ٻیٹھے۔ دھند اتنی ہے، اعتبار کرو۔ اساں تے تھی جو سمجھ نہیں لڳدی، ایجھے چکر اچ آ ڳئے ہیں، گھر کنڈا نہیں لڳدا۔ اساں موٹر سائیکل تے ݙاچی ٹٹے پی ڳئے ہیں۔ بائیک سارے سنگتی دے کو دروازے کو گݙا کھڑا تے اتھاں کون رکشہ کھڑا کے۔ دھند کوہیڑ اتنی ہے، نہیں سمجھ لڳدی خان جی، اپݨے گھر ہی بندے نہیں لبھدے۔ تساں بادشاہ بندے ہو، ایجھا بندہ تے لبھسی نا۔ اے کالو جیہے بندے تے دھند ٻہہ ویسی، کوہیڑ ٻہہ ویسی، حقیقت ہے۔ دھند ٻہہ ویسی۔ جیویں، ہاں، اللہ دا بندہ دائی کڈھے، دائی منا گھنٹہ ٻݙی پئی رہ ڳئے۔ پتہ نہ لڳدا ٻتھاڑ کیݙو تے پیچھا کیݙو ہے۔ گھندی آئی۔ اچھا، سݨو سہی، ہک منٹ۔ جیویں ساݙے کولوں، ہاں، ساݙے کولوں، ہاں، ٹھیک ہے۔ کٹ کٹ لے آئے ودن نکتانے۔ پچھدے پن کیا پوزیشن ہے ماہ رمضان دی؟ نکتانے والے کہ ادھی رات نال مولوی اٹھا کھڑیندن، وݙے ویلے میراثی درے تے دول کٹیندن۔ ہاں، میں ساݙے شہر دا میراثی حج تے ڳئے، حج کر کے والے کو برادری کے مبارک ݙیوݨ کہ اللہ دے نام مبارکاں، مدینے پاک ڳیا، گیدرنگ ٻہوں زیادہ ہے، میں اوروں ٻیٹھا رہ ڳیا۔ پرتے ویندا میں لتڑی نام ہے۔ کٹ کر لے آودا نکتانے پچھدے پن کیا پوزیشن ہے ماہ رمضان شریف دے؟ نکتانے والے کہ ادھی رات نال مولوی اٹھا کھڑیندن، وݙے ویلے میراثی درے تے دول کٹیندن۔ نیت نہ بندے تے ملدی کیش نہیں۔ کٹ کر لے قدم بھی پچے نے، خداؤں نے ذلیل تھیندے پئے، سارے شہر آ ٻہو کلمہ ہی نہ پڑھو نے۔ ہنے تہاکوں تنگ کوئی نہ کریسی۔ ہاں، بسم اللہ بھائی جان، بسم اللہ، تاڑی مار چھوڑو۔ چھینا صاحب دے ناں دی تاڑی مار چھوڑو، تاڑی مار چھوڑو، تاڑی۔ تھوڑی بے عزتی کیتی چھینا صاحب دی۔ محمد دین بزدار۔ صاحب، تونسہ شریف۔ 7، بسم اللہ۔ کر کے جھولی پاؤں۔ جی میں مرشد۔ بھاویں بکھ تے۔ جی میں محمد دین مزاق صاحب، تونسہ شریف۔ مہربانی۔ بھاویں بکھ ݙیوے یا چھڄ ݙیوے۔ اوندی ذات کوئی اختیار سبھے۔ اوئے لک چھپ ݙیوے، وڄ گڄ ݙیوے۔ مرشد۔ اوئے اساں خادم غریباں سے۔ جیویں، جیویں۔ کیوں آکھوں اڄ یا کل ݙیوے۔ سائیں ڄاݨے، سائیں دیاں نہیں ڄاݨ۔ اوئے بھاویں بکھ ݙیوے یا رڄ ݙیوے۔ دلدار عشق تے۔ میں چھوڑ۔ دے قبراں تے پھل پئے کردن، ساݙا قبراں لپیندا کوئی نئیں، ڈھائی پئیوں اٹھیندا کوئی نئیں، ساݙے درداں ونڈیندا کوئی نئیں، درداں دے مارے او پئے ویندن، ساݙے ݙکھڑے ونڈیندا کوئی نئیں۔ واہ واہ۔ میکوں صاف جواب چا ݙے سوہݨا۔ واہ واہ۔ میں چپ کر کے تیݙی نال رقیب نبھیا۔ میں واری آپ دا در، میکوں رلدا ای نہ ݙیکھدیں توں۔ کیڑھے پاسے منہ کر ویساں۔ ہلو۔ جیویں بھائی جان منیر خان عینی صاحب، تونسہ شریف، ست بسم اللہ۔ جیویں روشن خان آف منگروٹھا، قاضی سعد اللہ خان، جی ہاں۔ جیویں چیئرمین اللہ بخش شاہ صاحب، جیویں فطرت خان منگروٹھا، جیویں چیئرمین صلاح الدین خان وستی دودار، جیویں سلیم خان کسرانی صاحب، جیویں کاشف خان، جیویں کاشف خان بودو، استاد ذوالفقار۔ جیویں فاروق خان۔ ہاں، ہاں، او آہدن، آہدن سئیں، آہدن۔ ہاں، جھمر مریندے پن مارکا۔ جے ݙو ٻیٹھے قاضی صاحب۔ جیویں روشن خان، جیویں روشن خان لشاری صاحب، ست بسم اللہ، جیویں قاضی سعد اللہ خان، فطرت خان، جیویں جیدو، جیویں روشن خان، بڑی خوشی تھئی ہے۔ سݨدے کھڑے بھئی لالے دی پیڑھی چاہندے پئے۔ اساݙیاں دعائیں لڑدے پئے ہو۔ اللہ دے حکم نال امیدوار دا اعلان تھی ڳئے، میکوں سردار تنویر خان ݙسے۔ اڄ تاں ملک صاحب ٻڈھڑے نچدے کھڑے۔ اڄ تاں ملکیں دے وݙے، اڄ تاں وݙے ٻڈھڑے نچدے کھڑے نے۔ ہاں، اڄ تاں نچوا سٹی۔ ہاں، جیویں صلاح الدین خان بزدار صاحب، چیئرمین یو سی وستی بزدار، جیویں سوہݨا مرشد سائیں، ست بسم اللہ پیر مقبول شاہ صاحب، جیویں سلیم خان کسرانی صاحب، جتنے سارے، ٹھیک ہے سائیں۔ جیویں پیر صغیر شاہ صاحب تونسہ شریف، جیویں محمد دین خان بزدار صاحب تونسہ شریف، بڑیاں مہربانیاں، محبتیں دیاں، شاہ صاحب نوکر ہیں، جیویں محمد دین خان، مہربانیاں۔ ہاں۔ جیویں قمر خان ہیں۔ جیویں قمر خان محبتیں دیاں۔ ہاں، اڄ وݙے فوٹو نکلدے پئے نی۔ اڄ وݙے۔ اچھا، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ جیویں مووی میکر، مہربانیاں، محبتیں دیاں۔ جیویں ڈاؤن صاحب، آؤ ہک دفعہ فوجی ہکل ݙیو، سلامی کرو۔ نہیں۔ ہاں، فوجی ہکل آندی پئی، سلامی۔ غلام اکبر خان روانی صاحب، جیویں ساریاں دا ساریاں جتنیاں ہن، جتنیاں صحافتاں ہن، سر شے تہاݙے گودے کولوں تے تہاݙے کولوں ہے۔ اے ڈاؤن صاحب، ملک صاحب، حاجی رفیق خان چچا صاحب، ملک شیرا صاحب، بھائی جان، بھائی جان، فوجی سلامی تھیندی پئی ہے۔ فوجی سلامی۔ بسم اللہ۔ ایویں۔ ہٹ ونڄی، ہٹ ونڄی، ہٹ ونڄی۔ مرشد دے کٹھے فوٹو چھکیندا پئے، تیکوں پتہ لڳدے جاہلا۔ توں پہلوں ٻالا ہے۔ پہلوں ہی وچ دبھک تے گݙ ہتاݨی چا پوندے۔ عمر خان۔ بندہ جی ہکل ݙے سڳسی، طبلے والا موقع تے مویا ویسی۔ ڈھولک آلے کوں ݙیکھو، رن مرید ہے، اوکوں آکھو۔ سجاد! والیا! Who shot me? I start your life. Oh, Momin. She is a very because advance of Momin. Left side. No coming back. I stand your position. We will be clear of the position. I stand your right. اے شاباش، شاباش، بلا بجا، اے شاباش، بلا بجا۔ محسوس نہیں کرݨا، نہ، نہ۔ او بسم اللہ، بسم اللہ سردار صاحب، جیویں سردار نجیب خان ملغانی صاحب، جیویں مہربانیاں۔ سارے خان ہی آ ڳئے۔ سردار نجیب خان ملغانی صاحب بخار نال آئن۔ زندگی دا ہک شام، سوہݨی ڳلی تے سوہݨی۔ صاحب دے، جیویں سردار صلاح الدین خان، چیئرمین وستی بزدار، سائیں ست بسم اللہ پیر مقبول شاہ صاحب، جیویں سوتر سلیم خان کسرانی صاحب، جیویں سردار نجیب مصطفیٰ خان ملغانی صاحب، چیف آف ملغانی، سردار صاحب، بڑی مہربانی، بڑی طبیعت ہی خراب ہئی، تساں ساݙے کولوں حاضر تھئے، تہاݙی مہربانی سئیں۔ جیویں شانو خان، جیویں علی خان ٹیلر بلوچ صاحب، جیویں ڈاکٹر تیمور خان بکھوانی صاحب، استاد تنویر خان بھٹی صاحب، بڑیاں مہربانیاں۔ جیویں سردار کاشف خان کسرانی صاحب، آپ بودو، جیویں ہاں، اڄ کوئی ایجھا ݙوہڑا لڳے، ہݨ کالو نہیں ہل سڳدا۔ اوئے سوہرے والے کالو دے ڄنگھاں ماریاں کھڑے نے وے۔ ہاں، کالا ہی ماریاں کھڑے نے وے، کالا ہلݨ دا نہیں۔ نعیم خان ٻیٹھی اݙو۔ اوئے کالو، ہاں، جیویں ملک صاحب، نعیم ہی نہیں وی کھل سڳدا، اتنا طبلہ کٹوائی۔ نعیم ہݨ آن کھلی۔ ہاں، اے ساݙے مزاج دا پھندا گھنا ہے۔ چھینہ صاحب، نعیم ٹھیک ہے۔ ݙیکھ جیویں لکڑ ہارے ٻیٹھے رہندن۔ ہائے خان۔ ڈھولا کلا رن مرید ہئی۔ کون؟ ہاں، کہندا۔ نہ، نہ، نیچے آ جائے۔ نیچے، اچھا، ہاں۔ اچھا، نہیں، ٹھیک ہے لالا، ٹھیک۔ چلو، تو کھڑا رہے۔ کھڑا رہے، موت دے وی، موت دا منہ چھٹی کھڑا رہے۔ ہاں۔ چیئرمین صاحب، کالے دا ولا تعارف تھیندے تے کالا موقع تے فوت تھیندے۔ جے آ کالا دے، نہ، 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 نہ۔ تساں آہدے ہو کالو دا فلانا اعلان کرے، کالا کہندے، نو، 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 میݙے اعلان نہ کرو، نو، نو۔ جیویں چوکھر بندر تے سر چھڑکیندے۔ ݙیکھ اے چھینے صاحب دا بندہ کیویں کھلدا ٻیٹھے۔ توڑے جتنا کمزور ہے، گھر اٻاسی ݙیندا پئے، گھر والے دن فوت تھیندا پئے۔ واتی ٹائٹ تاں ٻیٹھے، حقیقت ہے، اپݨے وزن کولوں ݙندے دا وزن زیادہ ہے۔ سلیم خان۔ میں نہیں ویکھدی۔